Bye.
என்ன காரணம் எதற்காக நான் வாங்கிய மரக்களை தட்டிக்கொண்டாய் என்ன காரணம் என்று கேட்டேன்
هذا كنوريا تانك تربيته ده أنا نامولوريا باتير كورتيجن ورئي كورتير كنيرتيل يا را غربان بندي نامولوريا نيلي منا كنا كورتنا هيدو غير كورتيجن أبدي الله نا كنا بغل كنت كورتينتي إندا إندا بنيرتيل مركلا باكنا أمانة تربيته ده كنوريا تانك هذا كنوريا تانك كبتي مدغل كوري بيتي سبوغل يرتل مركلا باكي نوريا ثورنا بني مانتكرتل بارنا باكا بيتير كيتة يبادو سبوغل تبارك بنتم هذا مركلا எடுத்து அன்னவன் கரத்தில் வைக்க வேண்டும் பார்த்து வருகிறேன் ஹலோ ஹலோ يا